باز ما منت ءَ گریں کہ شما مارا ادا مئے آواز ءَ گوش دارئے تو مئے آواز ءَ دیما بلکیں ما چے بگوشیں؟ ما کئے را مذمت بکنیں؟ آیا ما وتی جند ءَ ملامت بکنیں، مذمت بکنیں یا سرکار ءَ مذمت بکنیں؟ ما یک بارڈری سری مردمے، مئے بارڈر ءِ سر ءَ ہنونی روزگارے نہ، مئے بارڈر ءِ سر ءَ روزگار پت و پیروکی کارے، بنیادی کارے بوتہ روزگارے۔ ما مرچی مردم نہ ایں کہ ما گوشیں ما بارڈر ءَ کار کنیں نو ما استیں اے وڑ کنیں آ وڑ کنیں۔ ما ہرے سرا اے بارڈر ءَ کار کتا، ہشترے سرا ما اے بارڈر ءَ کار کتا، ما بڈے سرا اے بارڈر ءَ کار کتا، ما ہرچ قسم ءَ اے بارڈر ءَ گوں وابستہ ایں۔ مئے رشتہ گوں اے بارڈر ءِ سر ءِ مردماں ہست، مئے درہا وتی ہاسیں مردماں مئے رپتن و آمد بارڈر ءَ بھی بوتا، بلے چو کہ سرکار ءَ یک رول ادا کتا، یک ٹٹے جتا مئے بند کنگ ءِ واسطہ۔ ٹھیک ہے، ٹٹ تو جتا، ما تو کمزور بوتگیں، تو ٹٹ جتا، ما منظور کتا، بلے ما ہنونی دور ءِ توکا، مرچی روچ ءِ توکا 4 ماہ مئے بارڈر مکمل بند کتا۔ یعنی جیرک پچیں، کنٹانی پچیں، اور آودا پنجگور بارڈر پچیں، اودا وجہ آودا ریدی بارڈر پچیں، الا گناہ ما بلیدہ و زامرانیاں کتا۔ مجرم و صرف ما بلیدہ زامران ایں، اے دگہ درا صافیں مردماں۔ شر نا، اشیا چہ باوجود ما سرکار مئے آواز ہمے یکین ہے کہ مئے بارڈر ہما مطابقا کہ پیسرا پچ بوتا، ہما مطابقا پچ بہ بی، مارا سرکار بلی ما وتی دو وقت روٹیا کمائنے، وتی چکاں لاپ دیں۔ باقی مارا سجہیں گپ منظور نہ، جب تک کہ مئے بارڈر ہما اولی شکل ءَ پچ نہ بی، ما چہ تمبو ءِ چیرا دور نیائیں۔ اے مئے وعدہ ایں، مئے قرار ایں۔ ڈی سی صاحب آئی ما منت ءَ گریں، مئے دیوان آتکا، بلے مئے مجبوری ءَ بھی بہ سمجھی۔ یا ڈی سی صاحب ایں یا کہ وزیر و گزیر ہم برزا، آ بھی اے چیز ءِ واسطہ بسوچاں۔ ما بلوچ ایں، ما بزگ ایں، ما سک مجبور ایں، ما اے گرمیں روچ ءِ سرا آتکا اوشتاتگیں۔ مجبوری حالت ءَ ادا کشتا آورتا۔ کس ءَ وش نبی روڈ ءِ سرا بوشتی۔ ما درسیناں شکریہ ادا کنیں۔ ما درساں چہ دزبندی کنیں۔ ما پورے پاکستان حکومت ءَ بھی آئی منتواری ءَ کنیں۔ مئے بارڈر ءَ ہما اولی مطابق ءَ پچ بگراں کہ ما روزگار کنیں، ما وتی چکاں لاپ دیں، ما در دگہ ہچ مسئلہ گوں کار نی۔ مئے مسئلہ یکین ایں، یکیں ایجنڈا ما زرتا و اتکگیں۔ جب تک کہ مئے بارڈر پچ نہ بی، ہما مئے پیسری مطابقا ما اے تمبوا نہ لڑینیں، ما دور بی نیائیں، مارا سال لگی، مارا ماہ لگی، مارا دو روچ لگی، مارا ہرچی آرا زور ما سرکاری مئے دست گناہی نہ رسی، بلے مئے مجاہدہ، مئے گپ ہمے یکین ایں کہ بارڈر ہما اولی وڑا پچ بی بی، ما روزگار کریں۔ باقی بارڈر بند بوگا چی تو برو بازار ءَ چکر بجن، چی ہاں؟ پوریں بازار گوشے مردگانی بازار ایں۔ شر نہ، نہ سودائی ہا، نہ دکان ہا، نہ پنچر والا ہا، کس نہ بچتا اے بارڈر بند بوگا۔ درساں نقصان وارتا، انجمن برادراں بھی نقصان وارتا، تجارت والاں بھی نقصان وارتا، سجہیں بارڈر بوتا، بلے ما حیران کہ ہمیں۔